اک ڇنڀ ۾ پهچندو آ. چي قبلا پوء هن کي ڇا ٿيو آ جو اونڌو ٿيو ڪريو پيو آ؟ حضرت پيران پير رحمة الله عليه فرمائن ٿا، اڄ بغداد جي مٿان اڏاڻو پئي ويو، هن جي دل ۾ خيال پيدا ٿيو ته بغداد خالي آ، مون جهڙو ڪو بغداد ۾ به ڪونهي ڪو، الله جي ذات ان جي ولايت سلب ڪري ڇڏي، الله تعالي هن جا درجا ختم ڪري ڇڏيا ته تون غلط ٿو چوين بغداد عبدالقادر جيلاني جو آ. پيران پير جهڙا جوان ذري بغداد ۾ آهن، تون ڪيئن ٿو چوين ته بغداد خالي آ؟ خالي ڪونهي، هي اهو جوان آ، جيڪڏهن تون مشرق کان مغرب تائين اڏامي سگهندو آن ته عبدالقادر جيلاني مشرق کان مغرب تائين پنهنجي جاء تي ويهي ڏسي سگهندو آ. تون اٿي پنڌ ڪندو آن، هي پنڌ به ڪونه ڪندو آ، هن کي خدا تعاليٰ اهو مقام عطا فرمايو آ. پر هاڻي پيران پير جي ڪري جيڪڏهن تنهنجي بي ادبي جي ڪري ولايت سلب ٿي آ ته وري پيران پير بخشئي ٿو ته مان رب وري توکي اهو مقام به وري ساڳو موٽائي ٿو ڏيان پيو. حضرت علي حيتي کي فرمايو، وڃ وڃي چوينس توکي معافي آ. حضرت علي حيتي ٻاهر آيا، پاڻ فرمايو، مبارڪ هجئي. پيران پير رحمة الله عليه فرمايو، آئنده اهڙي غلطي نه ڪجان، متان دل ۾ ڪو وسوسو ڪندو هجين. نه نه نه، بغداد خالي ڪونهي، بغداد ۾ جوان ويٺا آهن. توکي معافي آ پر ٻيهر اهڙي ڳالهه نه ڪجان. حضرت علي حيتي رحمة الله عليه فرمائي ٿو، مون ڏٺو ته اٿيو، اٿي ويٺو ۽ ائين اڏامڻ لڳو جيئن پکي اڏامندا آهن. ائين پنهنجي منزل ڏي روانو ٿي هليو ويو. ان مان معلوم ٿيو ته حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه کي ماڻهن جي دل جي راز جي به خبر پوندي هئي. جيڪڏهن ڪنهن ماڻهو جي دل ۾ رڳو خيال ٿيندو هو، وهم ٿي پوندو هو ته انهي وهم ۽ خيال کي به غوث پاڪ رضي الله تعالٰي عنه سمجهي وٺندا ها ۽ ان جي لاء پاڻ ان کي فوراً جيڪڏهن جواب ڏيڻو هوندو هو ته جواب ڏيندا ها. ان مقام تي خدا تعالٰي حضرت پيران پير رحمة الله عليه کي فائز فرمايو هو. ڇا جي ڪري جو الله جي ذات بابرڪات فرمائيندو آهي ته جيڪي منهنجا دوست هوندا آهن، مان انهن سان اهو قرب ڪندو هان جو ولئن سألني لأعطينه منهنجو دوست مون کان جهڙي به قسم جو سوال ڪندو آهي مان ضرور ڏيندو آهيان. درود شريف صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت پيران پير رحمة الله تعالٰي عليه جي فضائل ۾ هڪڙو ڪتاب لکيل آ جنهن جو نالو آ بهجة الاسرار. انهي بهجت الاسرار ۾ مان هڪڙو واقعو پڙهيو ته هڪڙو شخص غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي خدمت ۾ روئندو اچي حاضر ٿيو. حضرت پيران پير رحمة الله عليه فرمايس بابا ڇو ٿو روئين؟ چي قبلا مان توهان ڏي دانهن کڻي آيو آهيان. ڪهڙو تنهنجو مسئلو آ؟ چيائين قبلا 14 15 ڏينهن ٿي ويا آهن، منهنجي نوجوان ڇوڪري 12 14 سالن جي پنهنجي ڪنهن ڪم ڪار سان گهر جي ڇت تي مٿي چڙهي، ان کان بعد وري موٽي ڪانه خبر ناهي الائي ڪاڏي غائب ٿي آ، 14 15 ڏينهن ٿي ويا آهن، هڻي هڻي ٿڪجي پيا هون، نه هن جي جيري جي خبر آ نه هن جي موت جي خبر آ، زمين تي به ڪانه لٿي آ، جيڪڏهن هيٺ لهي ها ته ڪٿي پير لڳي ها، ڪو پير کر ڪونهي ڪو، 14 ڏهاڙا ٿي ويا آهن، ماء هن جي موت جي بستري تي وڃي پهتي آ، مان به پيء آهيان، نياڻي نوجوان غائب آ، ان جي ڪري ڪا مهرباني ٿئي او مرشد عبدالقادر جيلاني ڪا مون مصيبت زده جي مدد فرماء. ۽ تنهنجو وعدو آ ته مريد کي تڪليف پهچي ته مون وٽ اچي، مون کي سڏ ڪري، سڏڻ ڪم مريد جو آ ته پهچڻ ڪم مان پيران پير جو آ. حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه ان کي فرمايو، بابا! رات گذار. سڀاڻي شام جي ٽائيم تي هي منهنجي بغداد کان ٻاهران شهر آ ڪرخ. ڪرخ. انهي ڪرخ ۾ فلاڻي جڳهه تي جيڪو واري جو دڙو آ، ان جي ڀر ۾ وڃي ويهه، پر هيء مان ڪاٺي توکي ڏيان ٿو، ان ڪاٺيء سان ٻاهران پاڻ کي ليڪو ڪڍ ۽ ليڪو ڪڍي چئجان ته مان سهڻي عبدالقادر جيلاني جي ضمانت ۾ آهيان. پوء تون ان ليڪي جي اندر ويهي رهجان. ٿورڙي دير کان پوء جيئن جو سج لهندو، تنهنجي انهيء ويهڻ واري جاء جي ڀر مان جنن جا وڏا قافلا اچي لنگهندا. ڪنهن جي ڪهڙي شڪل هوندي، ڪنهن جي ڪهڙي شڪل هوندي، ڪنهن جي ڪهڙي صورت هوندي، پر سڀني جون شڪلون صورتون خطرناڪ ڊڄڻ جهڙيون هونديون، پر گهٻرائجان نه، پرواهه نه ڪجان، جيڪو ليڪو مان عبدالقادر جيلاني جي نالي مبارڪ جي برڪت سان ڪڍندين، ان مان اندر ڪنهن جن کي اچڻ جي طاقت آهي ئي ڪانه ڪا. پوء پڏو ليڪو ڪڍي ان جي وچ تي ويهي رهجان، پوء پيا لنگهن توکي ڏسندا ويندا، هلندا ويندا، ڪنهن سان نه ڳالهائجان. ساري رات گذري وڃي، جنهن مهل پويون عصر ٿيندو ته پوئين عصر جي ٽائيم تي انهن جنن جو سردار ايندو، ان جي سواري عجيب هوندي، هن جا گهوڙا، هن جي سواري، هن جو لشڪر، هن جو تاج، هن جو تخت سڀن کان نرالو هوندو. پوء جنهن مهل تنهنجي ڀر ۾ ايندو ته ٻيا ته توکي ڏسي اڳتي هليا پئي ويا، پر اهو تنهنجي ڀر ۾ ويهي چوندو، ادا ڏي خبر تنهنجو ڪهڙو ڪم آ؟ پوء جنهن مهل اهو بادشاهه توکان پڇي ته تنهنجو ڪهڙو ڪم آ؟ ان ٽائيم تي هن کي ٻڌائجان ته مان پاڻ ڪونه آيو آهيان، مون کي مٺڙي بغداد واري عبدالقادر جيلاني موڪليو آ. پوء توکان پڇندو تنهنجو ڪهڙو ڪم آ؟ تون ان کي پنهنجو اهو مطلب ٻڌاءجان ته هيء منهنجي نياڻي آ، چوڏهون پندرهون ڏهاڙو آ، جيري جاڳندي گهر جي ڇت تي چڙهي ۽ اتان غائب ٿي وئي آ، اڃا تائين هن جو پتو ڪونه ٿو پئي، ماء هن جي مرڻ جي ڪنڌي تي آ، مان به پيء آهيان، پريشان آهيان، مون غوث پاڪ کي دانهن ڏني، غوث پاڪ مون کي تنهنجي لاء موڪليو آ، هاڻي منهنجو مطلب حل ٿيڻ کپي. منهنجا ادا اهو شخص وڃي ويهي رهيو. ليڪو ڪڍي ته مان حضرت پيران پير عبدالقادر جيلاني جي ضمانت ۾ آهيان. هيڏانهن سج لٿو، هيڏانهن جنن جا ٽولن جا ٽولا اچي لنگهيا. عجيب عجيب شڪليون، خطرناڪ صورتون هن ڏي نهاريندا لنگهندا پيا وڃن پيا. هن جي ويجهو ڪير ڪونه پئي آيو، تان ته اها سڄي رات قافلو هلندو رهيو. جنهن مهل وڏو اسر ٿيو تنهن مهل برابر اهي پار پتا جيڪي پيران پير ڏنا ها، انهن مطابق جنن جو سردار اچي اتان لنگهيو. گهوڙي تي سوار هجي، هن جي اڳيان پويان هن جون فوجون هجن، وڏي طم طراق سان هجي، هن کي تاج پيا هجن، مٿي ۾ بادشاهي تاج، منهنجي ڀر ۾ اچي گهوڙو بيهاريائين، مون کي چوڻ لڳو، آدم جا ٻچڙا! ڪهڙو تنهنجو مطلب آ، توکي ڪنهن موڪليو آ، ڇو هتي ويٺو آن؟ مون چيومانس، مون کي سهڻي بغداد واري عبدالقادر جيلاني موڪليو آ. سڀئي چئو سبحان الله. بهجت الاسرار وارو لکي ٿو ته هن جو نالو کڻڻ عبدالقادر جيلاني مون کي موڪليو آ. هو ٽپ ڏئي گهوڙي تان لٿو، گهوڙي تان لهي زمين ۾ سجدي تي ڪري پيو ۽ زمين کي چمڻ لڳو ۽ چوڻ لڳو ته الحمدلله جو منهنجي مرشد عبدالقادر مون ڏي موڪليو آ ماڻهوء کي. ٻانهون ٻڌي بيهي رهيو، حڪم ڪر ڇا تنهنجو مسئلو آ؟ مون هن کي سڄو احوال ڪيو، ههڙي نموني سان منهنجي نياڻي غائب ٿي وئي آ. بادشاهه ڳاڙهو ٿي ويو. پنهنجي لشڪر کي حڪم ڪيائين، بابا ڪير آ جنهن نه منهنجي پيران پير مرشد جي ڳوٺ بغداد مان بي ادبي ڪري مائي کنئي آ، ان کي فوراً منهنجي حوالي ڪيو. جن ٿرٿلي ۾ پئجي ويا. بهجت الاسرار وارو لکي ٿو پيو ته هڪڙي ماڻهو چيو، قبلا! فلاڻو جن، جنهن جو نالو فلاڻو آ، سيلون جي جبلن ۾ رهندو آ. سرنديپ، سيلون انڊيا هندستان کان پري آ ۽ اهو سيلون جو علائقو جاٿي آدم عليه السلام جڏهن الله تعاليٰ جنت مان لاٿو هو ته پهريان پهريان انهي سيلون جي جبلن تي لٿو هو. چي انهي سيلون جي علائقي ۾ اهو جن رهي ٿو ۽ انهي هن جي غريب جي نياڻي کنئي آ. ٻين جنن چيو. بادشاهه حڪم ڪيو فوراً ان کي به پيش ڪيو ۽ ان نياڻي کي به سلامتي سان پيش ڪيو. منهنجا ادا دير ڪانه ٿي آ، ٿوري دير ۾ ان کي ٻڌي کڻي آيا ۽ اها نياڻي به منهنجا دوستو آئي. حضرت پيران پير رضي الله تعالٰي عنه جي ڪرامت سان ان جنن جي سردار ان نياڻيء جي ٻانهن وٺي پيء جي حوالي فرمائي، ابا تون هن کي وٺي وڃ باقي هن کي مان سزا پاڻ ٿو ڏيان. تلوار هن جي هٿ ۾ هئي، پنهنجي تلوار سان ان جن جي منڍي لاهي ڦٽي ڪيائين ۽ چوڻ لڳو، جيڪو منهنجي مرشد عبدالقادر جيلاني جي شهر جي بي ادبي ڪري ان جي سزا موت آ. سڀئي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. منهنجا دوست عزيز! صبح جي ٽائيم تي غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي درگاهه ۾ اهو شخص پنهنجي نياڻي سوڌو پيش ٿيو آ، نذرانو کڻي اچي پيش ڪري ٿو. حضرت پيران پير رحمة الله عليه فرمايو، ڏي حوال. هن سمورو احوال ٻڌايو. پاڻ فرمايو، اهو جن رڳو انهي ملڪ جو نه بلڪ روء زمين جي جنن جو سردار آ. ۽ ان کي الله تبارڪ و تعاليٰ منهنجو مريد بنايو آ، اهو منهنجو پابند آ، منهنجو چوڻ ۾ آهي، جڏهن اهو منهنجي حوالي آ ته پوء ٻيا جن ڪيئن نه منهنجي حوالي هوندا. غوث پاڪ رضي الله تعاليٰ عنه فرمايو، ان شاء الله تعاليٰ تون جيسيتائين زندگي تنهنجي آ، تنهنجي گهر جي ڀر ۾ جن وري ايندو ئي ڪونه ڪو. سڀ چئو لا اله. الا الله لا اله. الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. سبحان الله هڪ دفعو. دوستو عزيزو مسلمان ڀائرو! حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه پاڻ فرمائن ٿا وما منها شهور او دهور. تمر وتنقضي الا اتالي. سبحان الله چئو ته معنيٰ ٻڌايانء. الله جي ولي غوث اعظم جيلاني رضي الله تعالٰي عنه فرمايو آ، روز سج اڀرندو آ، اڳي ڪونه اڀرندو آ، اڳ ۾ مون وٽ اچي حاضري ڀريندو آ. مهينو ايندو آ، مهينو مون وٽ اچي حاضري ڀريندو آ، سال ايندو آ، سال مون وٽ اچي حاضري ڀريندو آ، تمر وتنقضي وتخبرني بما فيه حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه ائين به فرمائن ٿا، ان مهيني ۾، ان سال ۾، ان ڏينهن ۾، ان هفتي ۾ جو ڪجهه ٿيڻو هوندو آ، حضرت پيران پير فرمائن ٿا، مون کي اڳواٽ ئي ان جي خبر ڏني ويندي آ. ۽ مون کي ٻڌايو ويندو آ ته سڀاڻي ڇا ٿيندو، مون کي ٻڌايو ويندو آ ته فلاڻي جڳهه تي ڇا ٿيڻو آ، مون کي ٻڌايو ويندو آ ته فلاڻي مهيني ۾ فلاڻي سن ۾ ڇا ٿيندو آ. انهيء جي ڪري جو اهو سڀ الله جي ذات بابرڪات جي طرف کان انتظام ٿيل آ ۽ رب العالمين جي ذات بابرڪات مون کي هن دنيا ۾ تصرف ڪرڻ جي لاء پيدا فرمائي ڇڏيو آ. الله جي ولين کي هن دنيا ۾ تصرف ڪرڻ جي طاقت هوندي آ، انهيء جي ڪري جو رب العالمين جي ذات بابرڪات فرمائيندو آ، مان پنهنجي ٻانهن جي ڪنهن به سوال کي رد نه ڪندو آهيان. جڏهن الله جو وعدو آ ته مان پنهنجي دوستن جو ڪو به چوڻ رد نه ڪندو آهيان، پوء جيڪڏهن پيران پير الله کي چوي، يا الله! منهنجي مريدياڻي ٻڍڙيء جو ٻيڙو ٻڏي ويو آ، مان دعا ڪيان ٿو انهي کي تار ته رب تاريندو يا نه تاريندو؟ ملن جو ڇو ٻيڙو ٻڏو آ؟ ابا انهن مولوين جو، ملن جو، وهابين جو ٻيڙو ڇو ٻڏو آ؟ مون کي سائين چوي پيو هڪڙو وهابي، چي سائين ٻيڙيء ۾ ڄڃ ۾ ته ڪراڙي به هئي. گهوٽ ڀي، ڪنوار ڀي، ڪراڙي ڀي، ٻيڙو ويو ٻڏي. گهوٽ، ڪنوار، ڄڃ ٻڏي وئي، اها پوڙهي ڪيئن بچي؟ مون چيو، توکي دانگي گهمائڻ لاء. ابا هيڏي ته نهاريو، گنجي کي ڪنهن چيو هو، گنجا! ڏي خبر، تنهنجي لاء دعا گهرئون ته الله سائين توکي وار ڏي يا دعا گهرئون ته سڄو ڳوٺ گنجو ٿئي. گنجي چيو، سڄو ڳوٺ گنجو ٿئي. مون کي تڪ پايو اٿن گنجا گنجا چئي، مان به پلاند وٺان. تنهن جي ڪري ڪنهن کي وار نه ملي سڀ گنجا ٿين. سو وهابي به تو اها ڳالهه ڪندي اها ڪراڙي بچي ڇو؟ اها به ڏکي ٿي لڳي اها چئي اها به ٻڏي ها. او بيوقوف نه، ڪتابن ۾ لکيل آ ته جڏهن ڄڃ وئي پئي ته مهل هڪڙي ٻيڙي ڪانه هئي ڪيئي ٻيڙا ها. سڀئي چئو سبحان الله. ابا اوهان به شاديون ڪيون هن، اڄڪلهه وري ڪارن جو، موٽرن جو، بسن جو رواج آ. ڪنهن زماني ۾ اٺ، گهوڙا، ڪجاوا هوندا ها. ماڻهو هوندا ها. پوء الله سين ڪو پناهه ڏي، خدا ڪري سڄي جهان جي ڄڃن ڏي خير هجي. پر ڀلا جيڪڏهن ڪنهن ڪنهن جي ڪار ڪا هڪڙي ڪار لڳي پئي، ايڪسيڊنٽ ٿي پيو، پوء وري سڀاڻي مولوي ڇا چوندو ته اها ڪار لڳي ٻيون ڇو نه لڳيون؟ جاڳو ٿا الا ننڊ اٿو؟ ياري ته ڪانهيو نه وهابين سان، پوء پڇيو جو نه ٿا ته متان يار ڪاوڙجي پون. ابا خدا خير ڪري ڏهن ڪارن منجهان ڏهه ڪارون وڃن ٿيون، هڪڙي کي ايڪسيڊنٽ ٿي پوي، پوء ٻيا ڇا چوندا نو ڇو بچيون؟ اڙي بابا الله جي مرضي آ هڪڙي ايڪسيڊنٽ ۾ ويچارڙي خراب ٿي وئي ٻين کي خدا بچايو آ ته مائي جيڪا ڄڃ وٺي وئي هئي سا هڪڙي ته ڄڃ ۾ ٻيڙي ڪانه هئي ڪيئي ٻيڙا گڏ ها چئو سبحان الله ڪيئي ٻيڙا هڪڙي ۾ ڪنوار هئي ۽ گهوٽ هو ڪراڙي ڪنهن وري ٻي ٻيڙي ۾ هئي. الله جي مرضي جنهن کي خدا کي ٻيڙڻو هو ۽ خدا جي مرضي هڪڙي کي ٻيڙڻو آ هڪڙي کي بچائڻو آ انهي جي ڪري ته خدا دنيا کي ڏيکاري ته ٻڏڻ وارو ته ٻڏي ويو پر سڏڻ واري سڏ ڪيا ته تارڻ وارو به اچي ويو. ملڪ تيرا بغداد هي، آوڻ ڪم شتاب هي، يا عبدالقادر جيلاني، يا غوث الاعظم جيلاني. حسن حسين دا پوترا هين، چئو سبحان الله. مائي ويچاري بيٺي آ ڪناري تي. حسن حسين دا پوترا هين، وچ حضور کلوتا هين، عيب مريدان ڌوتا هين، يا عبدالقادر جيلاني، يا غوث الاعظم جيلاني. هي نڀاڳا رڳو اسان تي اعتراض ڪندا آهن، پنهنجي ڪتابن کي به ڪونه ٿا پڙهن پيا. مولوي اشرف علي ٿانوي ديوبندين جو وڏي کان وڏو مولوي آ، ان کي حڪيم الامت چوندا آهن. ان پنهنجي ڪتاب ۾ لکيو آ، ڪتاب مون وٽ پيو آ، امداد المشتاق الي اشرف الاخلاق، انهي ۾ مولوي اشرف علي ٿو چوي، ماڻهو ته چون ٿا پيران پير ٻڍڙيء جو هڪڙو ٻيڙو تاريو هو، پر مان اشرف علي ٿو چوان ته نه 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 پيران پير هڪڙو نه ڪيئي ٻيڙا تاريا ها. ڪيئي. ڇا ٿو چوي؟ چئو نه ڀلا توهان به ته. چئي ٿو هڪڙو نه. اسين سنت جماعت وارا ته هڪڙي ٻيڙي جي ڳالهه ڪندا آهيون، پر اشرف علي جيڪو ديوبندين جو وڏو مولوي، حڪيم الامت ان کي چون ٿا، اهو ته چوي ٿو ته پيران پير هڪڙو ٿورو، ڪيئي ٻيڙا پئي تاريا ۽ انهي زماني ۾ ماڻهن جو عقيدو نه هيو ته ڪي مرڻ کان پوء ماڻهو وري ٻيهر اٿندا. الله پاڪ کي ڏيکارڻو هو ته ٻيڙو غرق مان ٿو ڪيان، ٻڍڙي سڏ ٿي ڪري، هڪڙي پاسي پيران پير جي ڪرامت ظاهر ٿيندي، ٻئي پاسي ماڻهن جو عقيدو صحيح ٿيندو ته مرڻ کان پوء به ماڻهو اٿي سگهي ٿو. سڀئي چئو سبحان الله. بلند آواز سان سبحان الله. معنيٰ انهي ٻيڙي جي ڪڍڻ ۾ ٻه فائدا ها، هڪڙي پاسي غوث الاعظم جي ڪرامت، ٻئي پاسي ماڻهن جو عقيدو جيڪو خراب ٿي ويو ته مرڻ کان پوء اٿڻو ئي ڪونهي، مرڻ کان پوء ماڻهو مئو سو ڇٽو، ڪونه اٿندو. الله تعاليٰ جي ذات بابرڪات کي ڏيکارڻو هو ته منهنجي دوست وليء جو شان آ جو مان ان جي دعا به قبول ڪندو آهيان ۽ مان رب العالمين مرڻ کان پوء سالن گذرڻ کان پوء به ٻيڙا ڪڍي سگهندو آهيان. الله کي طاقت آهي يا ناهي؟ ڏاڏي چئو آهي يا ناهي؟ اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. سبحان الله. اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد ويا وارو وريو منهنجا مٺا تنهنجي ڪري. مزي جي ڳالهه انهي ساڳئي اشرف ئي لکيو آ. ڪتاب جو نالو آهي افاضات يوميه. ڇا؟ افاضات يوميه 14 جلد ڪتاب اٿس وڏو. هو پنهنجي زندگي جي ڊائري لکندو هو، جو ڪجهه روز ڪري اهو ڊائري لکندو هو. لکي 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 هيڏو وڏو ڪتاب آ، 14 جلد منهنجي لئبرري ۾ موجود آ. ان جي چوٿين حصي ۾ لکي ٿو ته هڪڙو ماڻهو هو جيڪو پيران پير جا ڪپڙا ڌوئندو هو. مري ويو. جنهن مهل هن کي قبر ۾ پوري موٽيا ماڻهو ته ملائڪ ايندا آهن. من ربک ومن نبيک وما دينک تنهنجو رب ڪير آ، تنهنجو نبي ڪير آ، تنهنجو دين ڪهڙو آ. هر هڪ انسان کان سوال ٿيندو آ. اشرف علي ٿانوي فرمائي ٿو ان ڌوٻيء کان به ملائڪن سوال ڪيو، قبر ۾ من ربک ومن نبيک وما دينک تنهنجو نبي ڪير، تنهنجو دين ڪهڙو، تنهنجو رب ڪهڙو؟ ڌوٻي ويچارڙو سادڙو هو، چوڻ لڳو مون کي ڪا خبر ڪانهي، مان ته پيران پير جو ڌوٻي آهيان. ڇا آهيان؟ ڏاڍي ڳالهايو. ملائڪن چيو، منهنجا مولا هي عجيب ماڻهو آ، اسان ٿا چئونس من ربک، چوي ٿو ڌوٻي آهيان پيران پير جو. چوي ٿو ومن نبيک، نبي ڪير ٿي، چوي ٿو مان ڌوٻي آهيان پيران پير جو. اسان ٿا پڇونس وما دينک تنهنجو دين ڪهڙو آ؟ چوي ٿو ڌوٻي آهيان پيران پير جو. هن کي ڪاڏي ڪيائون؟ اشرف علي ٿانوي لکي ٿو، الله تعاليٰ فرمايو، عبدالقادر مون کي سڃاتو آ، ڌوٻيء عبدالقادر کي سڃاتو آ، جيڪو منهنجي سڃاڻندڙ کي سڃاڻي، ان تان به پڇاڻو معاف آ. سڀئي چئو سبحان الله. پيران پير رب ٿو چئي ته مون کي سڃاتو آ. عبدالقادر جيلاني سڃاڻ ته سڃاتو آ ته مان رب کي سڃاتو آ. پوء جنهن نه منهنجي رب کي سڃاتو انهي رب جي سڃاڻندڙ کي جيڪو سڃاڻي رب تعاليٰ فرمائي ٿو ته مان ان کي به معاف ڪري ڇڏيندو آهيان. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلّم عليڪ يا. حبيب الله چئو سبحان الله. بابا الله وارن جي جيڪا نسبت آ نه سائين خدا جو قسم آ هڪڙي گهڙي جي نسبت ٻيڙا پار ڪري ڇڏيندي آ. مولانا عارف رومي فرمائيندو آ يڪ زمانه سبحان الله. يڪ زمانه صحبت با اولياء بهتر از صد سال طاعت بي رياء. چيو ٿو جيڪڏهن تون سئو سال، 100 سال، بي ريا عبادت ڪرين. فائدي واري آ، ڪم واري آ، سٺي ڳالهه آ، پر اها 100 سال بي ريا عبادت هڪڙي پاسي، ڪنهن ڪامل اڪمل وليء جي ڪچهريء ۾ هڪڙي گهڙي ويهي اها هڪڙي پاسي. سڀئي چئو سبحان الله. حضرت سهڻي پير سائين پنهل رحمة الله عليه حضرت روضي ڌڻي رحمة الله عليه جو ڀائٽيو آ ۽ حضرت روضي واري رضي الله تعالٰي عنه جو نياڻو به آ ۽ حضرت پير سائين روضي واري جو خليفو به آ چئو سبحان الله يعني مريد به آ، ڀائٽيو به آ، نياڻو به آ، ڪامل اڪمل ولي آ. انهن جو هڪڙو مريد هو، ماڇي فقير هو، منهنجا ادا اڻ پڙهيو هو، سڄي زندگي ٽروا وڪڻندو هو، ٽروا، چئو سبحان الله، ٽروا سمجهو ٿا؟ توهان جي ملڪ ۾ سر آهي؟ ختم ٿي ويا. اڳي هيا، سر جا پن لڻي، پوء ماڻهن مان ٽوئا تڏا ٺاهيندا ها، پوء ڇتين ۾ به وجهبا ها، غريب مسڪين سياري ۾ گهرن ۾ وڇائي ٻچڙن کي به سمهاريندا ها ۽ سستائي هئي، اهو منهنجا داس جيڪو ٽوئو هوندو هو سو سستو ملندو هو. پير سائين جي خدمت ۾ آيو، پير سائين پنهل رحمة الله عليه کي چيائين قبلا! مان تنهنجو مريد آهيان، نماز به پڙهندو آهيان، پر مون کي اهڙو ڪو وظيفو ڏس جو منهنجي قبر موچاري ٿي پوي. حضرت پير سائين پنهل رحمة الله عليه فرمايو ابا قرآن پڙهيل آن؟ چيائين نه سائين. ابا پوء ڇا ڏسيانء؟ جڏهن قرآن ئي پڙهيل ڪونهي توکي ڪهڙي آيت ڏسيان؟ چي قبلا مڙئي مهرباني ٿئي جيڪا مهرباني ٿئي مڙئي ڪجهه نه ڪجهه ته ڏسيو. پاڻ فرمائن ٿا ڇا ڪندو آن؟ چئي قبلا ٽوئا وڪڻندو آهيان. ڪيئن وڪڻندو آن؟ چئي قبلا ٻه چار ٽوئا ٺاهي مٿي تي کڻي ڳوٺن ۾ پڙهو ڏيندو آهيان ٽڪي ٽرو، ٽڪي ٽرو، ٽڪي ٽرو. اڳي ٽڪا هوندا ها. ٻه پئسا ٽڪي ۾ ۽ چار ٽڪا وري ان کان پوء وري جيڪي چوان آنا هوندا ها، ان کان پوء وري ٻيانيون هونديون هون، ان کان پوء وري آڌيلو هوندو هو، ان کان پوء وري رپيو هوندو هو، 16 آنا انهي زماني ۾ پوڙهن کي خبر هوندي. اهو ٽڪو به ڪم ڪندو هو، اڄ تنهنجو سئو رپيو به ڪم ڪونه ٿو ڪري پيو. پير سائين پنهل فرماس ڏي خبر ڇا چوندو آن؟ چي قبلا چوندو هان ٽڪي ٽرو، ٽڪي ٽرو، ٽڪي ٽرو، وٺو ٽڪي ٽرو. پاڻ فرمائن ٿا هاڻي توکي وظيفو ٿا ڏسيون. ياد ڪر چي ڪهڙو؟ چي چئو کٿو ڪلهي تي، ڪلمو نبيء تي. ٽڪي ٽرو چئو لا اله الا الله لا اله الا الله زور سان الا الله لا اله. سائين ان کي ٻه ٽي ڀيرا ڏيارايا، سبق پچائبو آ نه سائين. فقير ياد ڪر. کٿو ڪلهي تي، ڪلمو نبيء تي، ٽڪي ٽرو چئو لا اله الا الله لا اله الا الله منهنجا دوست هن فقير وڃي وظيفو ڪمايو. سال گذري ويا جنهن به ڳوٺ ۾ وڃي ائين چوندو اتي بابا کٿو ڪلهي تي ڪلمو نبيء تي ٽڪي ٽرو لا اله الا الله ائين ڪندي پنهنجو گذر سفر ڪندو رهيو. آخرڪار هن جو سئو ورهيو پورو ٿيو. جمل هن جهان مان گذاري ويو. هن کي مٽ مائٽ پوري آيا. ڪجهه ڏينهن کان بعد ۾ انهي علائقي جو ڪو عالم هو، درويش هو. هن کي خواب ۾ ڏٺئين، فقير ڏي خبر تون ته مري ويو آن. چيائين ادا ها. چيائين ڀلا توکي جڏهين قبر ۾ پوريئون، پوء ملائڪ هيبتناڪ غلاظ شداد لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون ڏاڍا سخت طبيعت جا ملائڪ هن، اتاه ملڪان اسودان و ازرقان ڪاري رنگ جا ملائڪ خطرناڪ صورت ۾. ڳالهائين ته وات مان باهه پئي نڪري. لوهه جا گرز باهه وارا انهن جي هٿ ۾ هوندا آهن. انهن ملائڪن تو کان ضرور دڙڪا ڏئي پڇيو هوندو، چي هائو، چي ڇا؟ چي ملائڪن ته الائي ڇا پئي چيو عربي ٻوليء ۾. پوء مان به هن کي وردي ڏني ته کٿو ڪلهي تي، ڪلمو نبيء تي، ٽڪي ٽوئو چئو لا اله الا الله لا اله الا الله. ڇو ته مون کي مرشد وظيفو ڏسيو هو، اهو مون کي ياد بيٺو هو. ملائڪ هڪ ٻئي ڏي نهارڻ لڳا ۽ پاڻ ۾ چوڻ لڳا، ادا هن مسڪين کان ڪهڙو پڇاڻو ڪجي جيڪو قبر ۾ به لا اله الا الله پڙهي رهيو آ. ادا پوء ته ملائڪ مون کي ڇڏيون هليا ويا ۽ منهنجي لاء جنت جي دري کولي ويا، منهنجي قبر ناهي جنت جي باغن منجهان هڪڙو باغ آ. معلوم ٿيو ته الله وارن جو ڏس ڪم ڏيندو آ. چئو چئو الله وارن جو ڏس ڪم ڏيندو آ. ڀلي معمولي شيء ڇو نه هجي، ڀلي ٿوري کان ٿوري شيء ڇو نه هجي، پر جيڪڏهن الله جي وليء جي ڪنهن به قول تي، زبان تي ڪنهن اعتبار ڪيو ۽ ڀروسو ڪيو ته الله جل جلاله امن والو ان خدا جي وليء جي قول جي صدقي ٻيڙو تاري ڇڏيندو آ. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا. وسلّم عليڪ يا حبيب الله. الله تعالي انهي جي ڪري فرمايو آهي يا. ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارؤ! الله جي ذات بابرڪات جو خوف پنهنجي دل ۾ ڌاريو، وڪونوا مع الصادقين ۽ سچن صالحن ٻانهن جي صحبت اختيار ڪيو، ان شاء الله تعالي الله جي ٻانهن جي صحبت توهان جو ٻيڙو تاري ڇڏيندي. صحبت تمام ضروري آ، ڪنهن نيڪ سان صحبت ڪيو، نمازي سان صحبت ڪيو، پڙهيل لکيل سان صحبت ڪيو، جاهلن جي صحبت کان پاڻ کي بچايو، بي دينن بدعتن جي صحبتن کان پاڻ کي بچايو، جيڪي اسلام ۽ شريعت کان پٺي راهن ان کان پنهنجا پاڻ کي پري رکو، ان شاء الله العزيز جيڪڏهن توهان نيڪن ۽ صالحن جي صحبت اختيار ڪئي ته اها صالحن ۽ نيڪن جي صحبت توهان جو ٻيڙو تاري ڇڏيندي. مان دعا ڪيان ٿو الله تعالي منهنجي به حاضري قبول فرمائي اوهان جي به حاضري قبول فرمائي اسان جي فقيرن دوستن هالي پوٽن اڳي سال به جلسو ڪرايو هو هن سال به منهنجا دوست عزيز پر اهو سمورو سارو ٿورو اٿو سائين حزب الله شاهه بادشاهه جو سائين حزب الله شاهه نه حڪم ڪري ها ته مان هيتري پنڌ تي شايد نه به اچان ها. الله سائين سائينء کي وڏي حياتي بخشي. الله سائين سائينء جو سايو توهان جي اسان جي مٿان دائم قائم رکي. رب العالمين توهان اسان کي شل پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرمائي. منهنجا سهڻا نمازي بڻجي پئو. بي نمازي کان الله بچائي. الله سائين توهان اسان کي بي نمازي ٿيڻ کان پناهه ۾ رکي. رب ڪريم جي ذات هن ڳوٺ کي هن علائقي کي پنهنجي رحمتن سان نوازي. الله سائين توهان کي اسان کي آباد فرمائي. بسم الله فقير بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله حڪم حڪم ها. ها. هون. ها. ها ها اڄ رات به اتي پروگرام آهي. ها. حاجن شاهه. ها ماشاءالله. ها ها الله خير ڪندو. بابا هاڻي ٻيو ڪو سوال ٻوال توهان هي جيڪو پڇيو سو مان جواب ڏيڻ لاء تيار آهيان. هاڻي ويهو توهان ويهو ٻڌاء نه. ها ٻڌاء سوال ٻڌاء. ڳالهايو اٿئي. بس پوء انشاء الله لوڻ پاڻي ٿي ويندو هيو. توکي جيڪو ڳالهائيندو سو لوڻ پاڻي ٿي ويندو. بابا هي سوال آهي ته اسان يوريا وٺندا آهيون پر پوء اسان کي پئسا ڏيڻا پوندا آهن فصل تي. مثال طور جيڪڏهن هاڻي هن مهل قيمت آهي هن جي 2000 ته فصل تي اسان هن کي ڏيندا آهيون ساڍا 3000. اهو جائز آهي يا نه؟ بابا جيڪا شيء توهان وڪڻو ٿا، وڪڻڻ وارو ۽ وٺڻ وارو انهي ڳالهه کي خيال ۾ رکندا ڪيو ته شيء جون قيمتون ٻه نه هجن، ٻه نه، ٻه ملهه نه ڪبا. مثال، ادا اڄ ڏينهن ته هزار، سڀاڻي ڏينهن يا هفتي کان پوء ته 1200. اها شيء هڪڙي آ، قيمتون ٻه هن. اهو شريعت ۾ حرام آ. باقي جيڪڏهن چيو بابا اڄ ڏينهن ته به 1200 جي سڀاڻي ڏينهن ته به 1200 جي پندرهين ڏينهن ته به 1200 پوء ڀلي شيء کڻي اها هجي سئو روپئي جي پر تون قبول ڪرين ٿو ته هڪ ملهه واري شيء جائز آ. باقي ٻه ملهه ڪبا نه ٻه، اڄ هي قيمت آ، ڇهين مهيني کان پوء هي قيمت آ ته اهو حرام آ. شريعت پاڪ ۾ اهو واپار نه ڪندا ڪيو، وياج ۾ اهو شامل ڪونهي پر اها جائز ڪونهي، ڇا جي ڪري ته قيمت کي توهان هڪڙي جڳهه تي رکو، هڪڙي شيء جون ٻه ٽي قيمتون نه ڪيو. مون اڳي به ٻڌائي هئي ته جائز ڪانهي، غائبانه نماز جائز ڪانهي. هن دنيا مان لاڏاڻو ڪرڻ وقت انهن کي ڀلي ڍلي جو حساب ڪتاب ڪڏهن ٿو ملي، ڇا مرڻ سان يا قيامت جي ڏينهن؟ بابا جيڪڏهن نيڪ آهي ته ان نيڪيء جو بدلو قبر کان ئي شروع ٿي ويندو آهي ۽ جيڪڏهن فاسق ۽ فاجر آ ته ان جو به عيوض ۽ بدلو به قبر کان ئي شروع ٿي ويندو آ. ڇا جي ڪري جو نبي پاڪ فرمايو آ قبر المؤمن روضة من رياض الجنة وقبر الڪافر والمنافق حفرة من النيران پاڻ فرمائن ٿا جيڪا مؤمن جي قبر آ سا جنت جي باغن مان هڪڙو باغ هوندو آ ۽ منافق جي قبر جيڪا آهي سا دوزخ جي کڏن منجهان هڪڙي کڏ آ. آخري حساب ڪتاب ته قيامت ۾ ٿيندو پر سلسلو عذاب ۽ ثواب جو قبر کان ئي شروع ٿي ويندو آ. تنهنجي ڪري الله سين کان دعا گهرندا ڪيو الله سين توهان اسان سڀني جي قبر سلامت ڪري. سوال آ ته ڇوڪري ننڍي آ ان جي باري ۾ پيء وڪالت ڏئي سگهي ٿو، ڇوڪرو به ننڍو آ ته انهي جي ان جي پهريان پيء نڪاح پڙهي سگهي ٿو، جائز آهي يا نه؟ هن جي وضاحت ڪري ٻڌائيندا ۽ سمجهائيندا ته غلط آ يا نه؟ بابا شريعت ۾ ننڍڙي ٻار جو نڪاح پيء ۽ ماء جي ايجاب ۽ قبول جي اجازت سان ٿي ويندو آ. پر هاڻي اسان جي جيڪا نه سنڌ جي حڪومت آ انهي هڪڙو قانون ڪڍيو آ ته جي ارڙهين سال کان اڳي ڇوڪرو يا ڇوڪري پرڻايو ته ملان به جيل ۾، گهوٽ به جيل ۾ ته ڪنوار به جيل ۾. اوهان کي شريعت قبول آ يا سنڌ قبول آ؟ ڏاڍي ته ڳالهايو بابا. هاڻي اهو به ڪو فضيلت آ، ڇوڪري هجي هالي پوٽرن جي، پرڻائن ٿا هالي پوٽرا، نثار کوڙو ٿو چوي ته موڪل ماکائون اچي وٺو. جن ڄڻي، جن نپائي، اهي پنهنجي مرضي سان ڇوڪري پنهنجو ڏينهن ٻڌندا يا نثار کوڙي کان پڇندا وڃي. ابا ڳالهايو ڇو نٿا؟ ڪنهن کان پڇندا؟ اهي ڪافرن وارا قانون اسان جي سنڌ پئي ٺاهي. اسان چونداسين ته سنڌ باب الاسلام آ، باب الاسلام آ، اسلام جو در آ، پر هاڻي ته ڪفر جو در ٿي پئي آ. ۽ وري ٻيو هڪڙو نئون قانون ٺاهيو اٿن ته 18 سالن کان اڳ ۾ ننڍڙو ٻار ڪلمو به نه پڙهي. جيڪڏهن ننڍڙي ٻار کي توهان ڪلمو ٻارهين سال جي، ڏهين سال جي، اٺين سال جي کي مسلمان ڪيو ته اهو مسلمان ڪرڻ وارو مولوي به جيل ۾. تنهنجي ڪري ٻار کي ننڍي هوندي نه ارڙهين سالي کان پوء انتظار ڪرايوس ارڙهين سالي کان پوء مسلمان ٿئي. مان توهان کان پڇان ٿو ته مولا علي شير خدا ڪهڙي عمر ۾ ڪلمو پڙهيو؟ سڀئي چئو سبحان الله. علي المرتضيٰ جي عمر گهڻي هئي؟ چئو 10 سال. ڏاڏي جو گهڻي عمر هئي؟ پوء جي علي سائين ڏهين سال جي عمر ۾ ڪلمو پڙهيو ۽ نبي هن جو قبول ڪيو ته اسان جو به ايمان آ ته سمجهدار ٻار ڪيترو به هجي جيڪڏهن سمجهه سان پاڻ خوشي سان ڪلمو پڙهي ته اسان وٽ اهو قبول آ انشاء الله. سنڌ حڪومت جو خدا خانو ڪرا پنجاپ وارا به چپ هن، بلوچستان وارا به چپ هن، سرحد وارا به چپ هن، سنڌين کي اچي ڳڻتي ورايو آ. سائين اهو چوي ٿو ته هڪڙي ڇوڪري جي ڇوڪري آ ائين ٿو وربلي پڇي ان کير پيتو آ مائي صاحبه جو ردائي ڪري پر ان رد مائي جنهن کير پياريو ان کي پنج پٽ هن چار اڳ ۾ وري پنجين سان ان کير پيتو آ ان جي لاء شريعت جو حڪم ڇا. بابا جيڪو ٻار پرائي مائي جو کير پيئي انهي ٻار جي لاء اها ماء آ. ڪنهن جي لاء بابا چئو ني؟ او جنهن کير پيتو آ. سمجهو ٿا نه سائين؟ هاڻي انهي کير پيئڻ واري ٻار کي ڇوڪري ان مائيء جو جيڪي ڀينر، ڌيئر، نونهن ان جون سکي چوان ڏوهٽيون، پوٽيون اهي سڀ ان تي حرام آهن انهي هڪڙي ڇوڪري تي. باقي جيڪر ان جا ٻيا ڀائر ننڍا آهن يا وڏا آهن انهن کي جائز آهن. سمجهه ۾ آيو نه بابا. کير پيئڻ واري کي حرام آ، باقي جن کير نه پيتو آ هن جا ڀائر پوء اڳ ۾ هجن توڙي پوء هجن اهي انهي مائيء جي اولاد سان شادي ڪري سگهن ٿا ليڪن اهو ڇوڪرو نه ٿو ڪري سگهي ان ڇوڪري کي ان مائيء جو سڄو پيٽ حرام آ. طلاق خوشي ۾ ڏبي آ ڪاوڙ ۾؟ ابا ڳالهايو طلاق جيڪا ڏبي آ سا خوشي ۾ يا ڪاوڙ ۾؟ طلاق ته ايندي ڪاوڙ ۾ آ، طلاق جو مفهوم ئي ڪاوڙ آ، اهو توهان جو خوامخواه بهانو آ ته ڪاوڙ ۾ ڏجي يا خوشيء ۾، مڙئي چئو ٿا ته من مولوي ڪو رستو ڪڍي ڏي. مولوي جي پيء جي شريعت آ. بابا ڪاوڙ ۾ به طلاق پئجي ويندي آ الله سائين صلي توهان اسان کي بچائي هي ڇا آهي سي ختم آهن ڇا ڪي دعا فرمايو الله تعالي توهان اسان سڀني جي حاضري قبول فرمائي يا اله العالمين اسان جا ٻيڙا پار فرما يا الله هتي جيڪا جماعت آئي آ سڀني جو اچڻ قبول فرما بي اولادن کي نرينا اولاد عطا فرما قرضدارن جا قرض معاف فرما منهنجا رب العالمين هي جيڪي به ختم شريف پڙهيا ويا آهن اهو سمورو ثواب رسول الله جي درگاهه ۾ بطور نذرانه پيش ڪيون ٿا قبول فرما. خلفاء راشدين کي، اهل بيت اطهار کي، نبي پاڪ جي ازواج مطهرات کي، صحابه و صحابيات کي، تابعين و تابعات کي، تمام غوثن قطبن ولين کي، خصوصا محبوب سبحاني قطب رباني شهباز لامڪاني پيرن جو پير سيدنا عبدالقادر جيلاني جي روح کي بخشون ٿا قبول فرما. اله العالمين هتي جيڪي به مسلمان آيا آهن جنهن جو ابو ۽ اما جهان ڇڏي ويو آ مولا انهن جي به مغفرت فرما انهن جا به درجات بلند فرما انهن جي ابي اما جا صغيرا ۽ ڪبيرا گناھ معاف فرما يا الله ڪنيون ڪنيون بيماريون پيدا ٿي پيون هن جهان وارن کي بيمارين کان بچائجان جن جي گهرن ۾ ڪو مريض آ تنهن جا مرض دور فرما جن جي گهرن ۾ قرضدار آ تنهن جا قرض دفع فرما. جنهن جو رزق روزي تنگ آ مولا ان جي روزي ڪشادي فرما. يا الله جيڪي جلسي ڪرائڻ وارا آهن داڻو داڻو داخل ڪيو اٿن تن جي مال ۾ رزق ۾ ايمان ۾ ٻچن ۾ برڪتون نازل فرما. سائين قبلا حزب الله شاھ بادشاھ جي زندگي ۾ برڪتون نصيب فرما. سندس ڀائرن کي برڪتن فيض وارو بنا. ٻي جيڪا به جملي جماعت جنهن به هٿڙا کايا اسان جا علماء ڪافي سارا ويٺا آهن مولا انهن علماء جو به خير فرما. علماء جو سايو اسان تي تا دير دائم قائم فرما. يا الله اسان جي پاڪستان جو به خير فرما. يا الله اسان جي ملڪ جو خير فرما. ان الله وملائڪته يصلون علي النبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد واله وبارڪ وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين لا اله الا الله محمد.